شكرا لمشاهدتك Trending. سنسعد باشتراكك بالقناة وإعجابك بالقصة ومشاركتها وتعليقك عليها. من قال ان الانتماء السياسي ممارسة هامشية او منفصلة عن الحياة الاسرية العائلية. قصتنا اليوم عن نشيطة في الحراك الجزائري لها مواقف صريحة ضد الانتخابات الجزائرية، بل وتدين كل من يشارك بها حتى لو كان أقرب الناس إليها. إنها الناشطة الجزائرية صوفيا بن لمان. تعيش في فرنسا وعرفت بتواجدها في مظاهرات الجزائريين في المدن الفرنسية. في كل ما تنشره من فيديوهات live كانت تعتبر كل من يشارك في هذه الانتخابات حسب نظرتها خائن للوطن. لكن زوجها وهو في الجزائر ذهب وأدلى بصوته فوصلتها الصورة، فاتصلت من خلال إخفاء هويتها في هذه المحادثات لتعرف الحقيقة، فتأكدت أنه ترك الحراك وأدلى بصوته لأحد المرشحين الرئاسيين. بما أنها ناشطة على فيسبوك من أجل إسقاط النظام، رأت أن زوجها خانها وباع القضية، ورغم اتفاقهما على أنه بعيد عن السياسة لا مع الحراك ولا مع النظام، لكن بعد إدلائه بصوته قرر الطلاق ببث مباشر على فيسبوك. عراس، انا نطلب منك تطلقني en trois fois. لازم تعيط لي، تطلع en direct وتقول لي بلمان صوفيا راكي طالقه طالقه طالقه، راكي مطلقه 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 بالثلاث، ولا انا نخلع نفسي. المهم انا à partir d'aujourd'hui مادام خنت البلاد، parce que انا اللي قلت لكم اللي vota contre الحراك اسمها، واللي vota اسمها، واللي voté خاين وطني. انا ملك انا وانت c'est fini، بيني وبينك حبست هنا. ومع ذلك وصفته بالإنسان الطيب المتواضع، ولها منه ابنة اسمها شيماء. كل ذلك لم يشفع له، فخطت رمزيا طبعا بنفسها ورقة طلاقها وقالت إنها في عداد الهجالات أي المطلقات. بلما صوفيا في قائمة الهجالات، يعني المطلقات المطلقات. voilà، انا اعتبر نفسي من اليوم بلي انا بلما صوفيا مطلقه. انا ما نقدرش نريح مع راجل خواف. طبعا الفيديو طويل جدا لقرابة 20 دقيقة، لكنه شوهد كثيرا، تمت مشاركته أكثر من 20,000 مرة والتعليق عليه من قبل الجزائريين حول قرار هذه السيدة. هذه بعض النماذج من التغريدات. ليلى تقول: خسرتي راجل وربحتي بلادك، إن شاء الله النصر قريب. تغريدة أخرى نتوقف عندها من ياسين بولعراس يقول: بهدلت بروحك، لو كنت تفكرين ببنتك والله ما عملتي هكذا. سارة عماري تقول في تغريدتها: سارة أرجوك يا أختي، أرجوك لا تطلقيه، له الحق في الانتخاب وعليك أن تتركيه يصوت بحرية، هذه هي روح الديمقراطية. فكري في بنتك شيماء، ألا تستحق أن يكون والدها إلى جانبها؟ تغريدة من سامية، سامية تقول: يا صوفيا هذه أمورك الشخصية، لا تحكي عليها، الناس راهي ما ترحمش. يوبا، لنرى ماذا قالت يوبا. هذا محزن، لكنني تأكدت أنك تبنيت الجزائر يا فحلة، أنا أحييك على قرارك مدام بلامان. زوج السيدة صوفيا طبعا هو موزع موسيقي وفنان محلي في مدينة العلمة شرقية الجزائر، لم ينفي أنه بالفعل أدلى بصوته في الانتخابات التي فاز فيها المرشح عبد المجيد تبون. ما إن شاهد طبعا، واسمه عراس، ما إن شاهد الفيديو الذي بثته زوجته على فيسبوك إلا أنه ذهب ونشر فيديو يرد عليها وقال: هو حر يصوت لمن يشاء ويمتنع عن التصويت لمن يشاء أيضا، وإن طلاقه كان قبل 12 عاما. درك قاعد نخمم فيها تاع امرأة طلق راجلها على خاطر راح دير ال vote. التصريح تاعها اللي طالب الطلاق راه جا retard، على خاطر هذه المرأة راني طلقتها قدام ربي وقدام عباده في 2007، يعني عندها حوالي 12 سنة، وزدت عاودتها لها في 2009 كي بقى قلت لها يا ولدي انت حكمي طريقك انا نحكم طريقي. احنا ما عندناش تاع امراة دير مانيش ديوث، انا مانيش طحان للدرجة هذه. لحظة، لم انتهي، لان صوفيا تريد ان ترد عليه، ألا تريدون ان تسمعوا ماذا ردت عليه؟ تقول: لا، كان يعرف أن تبون سيكون رئيسا وأن حملته طلبت منه المساعدة للدعاية. صوفيا تبون راح يولي président. قلت له كيف على بالك؟ قلت لي شاف الدائرة تاع عين ولمان عندها واحد 4 ولا 5، درت له العرس تاع وليدو اللي تزوج بنت تبون. يا اخي هكذا قلت لي عراس، قلت لي وراه عيطوا لك dernièrement وقالوا لك عراس شوف فاش درنا ال publicité. قلت لك انا يا عراس خطينا منهم، من بعد قلت لي انت خاطيني politique. انسوا قصة الزوجين، فهي قصة عائلية ليس لنا علاقة بها. الآن عبد المجيد تبون رئيس الجمهورية الجزائرية ويتلقى التبريكات من كل حدب وصوب، لكن انظروا إلى تعليق الرئيس الفرنسي والذي يقول: بلغني خبر الإعلان الرسمي عن فوز السيد تبون بالانتخابات الرئاسية الجزائرية من الدور الأول، على السلطات فتح حوار مع الشعب. أما الذي قاله الناشطون في الجزائر فقرروا أنهم سيستمرون في تظاهرات الحراك السلمي.